Туркестане установилась советская власть. Близ границы высоко в горах Памира затерялся кишлак Минархар. В это время в Минархар приходит со своими людьми Тагай. Он теперь Курбаши, главарь одной из басмаческих банд. Тагай привез ящики с оружием, чтобы спрятать их в кишлаке. Вместо платы за рис и муку он требует отдать ему жены Зайнаб. Но она убегает из кишлака в Джуре и Кучкару в горы. عوض اجورای شگدای راست میگم اجورای وقتای اخیرا دیگه بورم حس نمیکنم وای در بود میمردم زینب جورا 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 با همین وقتی میره همین وقتی میره آخه کدا خیز منو میرم میترسونه ما خیرسکو مکشم خیرس اوسی بست اگر دیو باشه دیو مکشم برای زینب جین و عجینه ها را مکشم میترسم اکی جورا برای چی اکی تا های ایتونه میترسم آدم میترسیده اکی جورا من بفرشتم بیا کم تا نخوری دیر میشه نه کم تا نخوری رفت کم در کنه نه کم تا نخوری تنبل خوجه خوره تنبل خوجه جورا چی گپ شد؟ خواب دیدم خوابی زور دیدم جورا چی خواب دی؟ خواب دیدم کی؟ قشلاق منرخره کو اکی تقوی میامد سنگوی قیمت ها رو میبرد کو و با جاش ارد گندم میدو خای یا بر پول نداشت با $100 داد مانا تو $100 مرا قرض گرفتی کو گفتی سر و پای زینبو میبرم همین خواب دیدم کی همین سری همون $100 رو دادی ما هزاران بار شکر چی گفت شده اکی جورا؟ یک قرض خلاص شده آقای اکی تقوی سلام علیکم اکی تقوی دو پروش جورا تا کجا میرسی؟ مرد بیا یک چک میکنیم بیا
ممری نامرده بیا یک به یک بزنیم گفته ای دور به کار زدی نامرده زینب چند بار دزدیدی ها زینب چند بار دزدیدی این نامردی نبود ها نامرد باشو سلامت باش کوچکر رفتیم ببخش یکی تو خوی کار دیگه کشیمونه تگه کشتنده کشتیم زینب یافتنده زینب میکشی آه